إيفانوبول عود مدرخ مبل 16 زور فرنسا كاب عرفتي خلاي سومون بود درجزي 26 نتبحر كيلومتر تمليسو بيلجيماوي تقداماي ريمكو إيفانوبول دما نتادي باغاتشا ب20 شوموتن كاليت بليسو خلاي تختاتالي ناي مدرخ عوت مسكيبو بزعوتو أب بجاماليا مس باغاتشا زصنحو فللي نب 35 أوردو ديلتيرو سالساي سيكساس دما رابعي كوينوم يسعبوهم أبو درجزي عقبتات كابل علوت حموشته تقدمتي زصنح جرمناوي فلوريان لي بافوتش بزقاطمو كبيد حرقا مودا كاب زور فرنسا تاريخهم زلي فلت بز مدرخ أب قطريا ماليا زمسألوت يلن ربع ناي كلاسيك باري أبزلو منبع 17 مدرخ جن أبزا ماليا كاب قدمك ساب ربعي ترتاحيزهم أبزلو بيدرسن فيليبسن بينيامن كانتر فللي زفتر اللغ زسني صوتا كري تثبيت يكبر تبايلو فلاي ناي ولكي وردر كرونومتر مدرخ 16 بينيام قرماي مبل 260 ترتا حجو زازيمولو مزي تأساسي دما بفلاي أبزي بحالفة كم زقلزنايو مرنر كاب زور فرنسا أقواريسو زبل حبريتا هبنانرنا سلسة نناي قصبتا ودر زمتشا مدرخات قدما بموخان استعوتا أبكر لسكت لها ماليا الربع درجة حزو أب مود دار تسنحة تقداما إيقانتا صودال كيك ستيب تيم مرنر أبناء اللومي مالت هابتنا إذا حلفة استسلاسلة مبال 15 مدرخ ودلو كسازم بزي مخالو DNF خوينو كابزو فرنسا خلت تشحن 26 كم استعلي خلاتنا نذكرونا كساب باريس كم تنز حلفة مدرخات نناي كسبتا ولدر تقدمتي تمتش مدرخ يلاني بال قبل زفلت قانتو أب من جمار إزيزور لناي مدرخ مبر ماليا إلى كم زي تأتو فيتانيرا يخون دامر ميلنر أبزي كاب ودر قلتش عن إسراج ديشان دحروز أمخان دما تصبوق تنبيت دما تنبي ويخا تصبوق حاقوسو قلتلو أزي خا بفلاي ناي قلتش عن إسراج ديشان تور دو فرنسا أتي حزي أتي كتلها ماليا أتي تسلم أفريكاوي كرعات أفريكا زخنا جقنا إرتراو تقدما بشكلتنا بنيام قرماي كونو دما دليتن باقن تسفان كم زلن دما بمال دحري أب عرفت خوينو زقلسو حابريتا دما أما لخيتلو فلاي زي بشكلتنا تقدادا مزي ني بنيام قرماي كابنا حليفة أب زخوني خونو درات دما نعو يريون يتمتوني مغناتو زلو هلخ زود نايت ورا داري منفسن سعارين دما كساب حزون انتخنا نتي درجة أغلى تشعيش ديشنا بكتلها مالها زقور زلو نحن حدما زاقيد كعوت اللما تبعال ملو تسفاي كلما أبسيط مالي سأني حز نورو أو حدا عوي مدرخ تزاري بنيرو بفلاي مستي نايلوم على الدماء استحاز إذنا إيفانوبول عوت مدرخ 10 ديشنا ناي لومي كتلها مالها زمصو مالت زوسخو نتبن ويكا زغنوسن يلن مغناتو زور فرنسا كاب عرفت خلاي سومون بوردر جزي 26 نتبحر كيلومتر كملسن كله أتي بلجيما وتقداماي ريميكو إيفانوبول دما نتادي باغاتشا ب28 خليتي بليتو خلاي تختاتلتي مدرخ عوتها بزمز قبلو دما أنه بز عوتها بجاماليا مس باغاتشا تصنح فللي كاب 4.35 دقيقة أو دو يجلو ديلتيرو سالساي سيكساس دما ربعي خوينهم يسعبهم مزي دما بفلاي أبزي ناي بينام قرماي زغورو وددر نلومي زوس خلق ساب زي دما أتي خبيت زبال عقبتاون كلكلتاون دما بسلام موراد بسلام مدياب أتي زعابي نقريو أبو درقزي عقبتن كابل عدد حموش تتقرادم تيسأنا حجر منا فلوريان ليفربوش دما بزقاطمو خبيز بال حرقا مودا كابتي زور دو فرنسا حزون تاريلو سلازي بز مدرخ بكتليا ما لازم لوت يلن كلونا يخلن ربع جن ناي كلاسيك باري أبزلو من بل 10 مدرخ جن أبزا مالا كاب قدما يكساب رعاي ترتاحيزو مبزلو بيدرسن فيليبسن بنيامن كانترن فليز فتر اللخ إذا سنيو صوتا كريت سبيت جبر نتي أبغى لا يزجبر 10 مدرخ جن نتي نايلو معلة السخايدة ناي إيفانوبول عوت من بل 10 مدرخ جن والثانيو مغناتو إذا عقبتهم كلكلتن دحر مرادم نبع عالم زفتش لنتي قاطالة كبير زبالو ودر زدالو لنيو نزي خا أتي بينام قرمي أبزنا حزي زور دو فرانس ناي ولك أو ودر كلب كارونوميتر مدرخ 10 بينام قرمي مبال 200 ساكلتن دا حجوزي مكبالن كله بينام قرمي نتو ودر نمززام دا أمبر حجو ويخا درجة نمحاز آيتو دا مهناتو زوس خلو نقر كساب زي اللي جن بزي نايلوم علت فوليز قبر جن أتي ميرلنر زتزاربو جن بتعمي قلبي بزحات صحيبي يركب ميرلنر دما عدناقي بينام قرمي سلازي حزون بزخالكو ناي
ናይ ሓጎስ ተኻፋሊ ክኸውን ተስፋ ይገብር ድሕሪ ምዋል ድማ በርክት ዝበሉ ኣብቲ ናይ ኢንስታግራም ገጹ ይኹን ኣብ ዝተፈላለዩ ድማ ሓሳባቱ እናገለጹ እዮም ምክንያቱ ድማ ሜልነር ንጸለምቲ ዘለዎ ፍቅሪ ጥራሕ ዘይኾነሲ ንቢንያም ግን ፍልይ ብዝበለ መልክዑ ድማ የድንቆን ይከታተሎን ጅግና እውን እዩ ክብል ድማ ነቲ ዘለዎ ኣድናቆት ድማ ገሊጹሉ እዩ ስለዚ ጽባሕ ኣብ ዝግበር ውድድር ንቢንያም ግርማይ ድማ ብፍላይ ድማ እቲ ውድድር ግዜ ብዓቀበትን ላዕሎት 5 ቀዳደም ዝጸንሕ ጀርመና ፍሎሪያን ሊቨርፑል ብዘጋጠመ ከቢድ ሓደጋ ምውዳቕ ካብ ዙር ፍራንሳ ተኣልዩ እዚ ከዓ ቢንያም ግርማይ ካብዚ ከምዝለለ ሓደጋን ከም ዝበሉ ኹፉኣት ነገራት ነፃ ኮይኑ ንጽባሕ ዘለዎ ኢነርጂ ዓቂቡ በዛ መድረኽ ኣብ ቀጠልያ ማልያ ዝመጸለውጥ ወላ እኳ ይሃሉ እምበር ጽባሕ ረቡዕ ግን ማለት ናይ ክላሲክ ባህርያ ብዝህልዎ መበል 17 መድረኽ ግን ኣብዛ ማልያ ካብ ቀዳማይ ክሳብ ረብዓይ ተርታሒዞም ኣብ ዘለዉ ከቢድ ዝበሃል ንሕንሕ ከም ዝግበሩ ተፈሊጡ ዘሎ ብፍላይ ኣብዚ ካብ ቀዳማይ ክሳብ ሳልሳይ ድማ ሕዝውን እንተኾነ ቢንያም ግርማይ ቀዳማይ እንትወጽኡ ሕጉሳት ካልኣይ እንትወጽኡ ሕጉሳት ሳልሳይ እንትወጽኡ ሕጉሳት ረብዓይ እንትወጽኡ ሕጉሳት ምክንያቱ ቢንያም ግርማይ ኣብዚ መድረኽ ክሳብ ዘለ ግዜ ክሳብ ዝተወዳደረ ግዜ ዕውትን ቀዳማይ እዩ ንዓና ምክንያቱ ሓንቲ ኣህጉር ኣፍሪካ ሙሉ ኣብ ማእገሩ ማለት ኣብ ማእገሩ ጸይሩ ዝጓዓዝ ዘሎ ጅግና ብስክሌተኛ ተቀዳዳማይ ቢንያም ግርማይ ሕዝውን እንተኾነ ብዘምጽኦ ውጽኢት ኩሉ ሕጉሳት ክንኸውን ይግባአና ዳንበር ካብ ፍቅርን ካብ ድሌትን ዝተልዓለ ግን ሓደ ግዜ ቢንያም ግርማይ ንምንታይ ነጥብ ዘይረኸበ ንምንታይ ረብዓይ ኮይኑ ንምንታይ ሳልሳይ ኮይኑ ዝብል ናይ ማለት ስምዒታዊ ዝኾነ ዘረባታት ይስምዕ ኣለዉ ይኹን ዳንበር ቢንያም ግርማይ ኣብቲ ውድድር ወላ ሚእቲ ተርታሒዙ እንተወፀ ጀግና ኣፍሪካዊ እዩ ጀግና ኤርትራዊ እዩ ዝቕየር ነገር እውን የለን ስለዚ ቢንያሙን ከም ዝበሎ ኣነ ሙሉእ ዓቕመይ ኣውፅኤ ንክወዳደር ይስዕርን ይፍትን ኣለኹ ጥራሕ ንስኻቶም ግን ብፍላይ ኤርትራውያን ኣሕዋተይ ካብ ዝኾነ ይኹን ድማ ንዓየ ኣጆኻ ክትውልኒ ድማ ይጽበ በል ንዓ ዝብል ኣጆኻ ኤርትራዊ ሕለፍ ቀድም ዝብል ድማ ካባኹም ይጽበ ኣለኹ ኩሉ ድማ ገሊጹ ነይሩ እዩ ቢንያም ግርማይ ሰራሕ ታሪክ ብዝኾነ ኣብ ዝናይሎም ዝነበረ ውድድር ነታ ኣብ ምጅማር እትፀወታ ዝነበረት ናይ ነጥቢ ትዋሃብ ቅጽበታዊ ውድድር ረብዓ ኮይኑ ከም ዝኣትዎ ሪናዮ ኢና ፊሊፕሰን ፔደርሰን ከም ዝኸሰቡውን ሪና ኢና ብኒ ዓወት ስለ ዘለመድና ነዚ ከም ዋንጫ ዓለም ናይ ኩዕሶ እግሪ ዝግመት ቱር ደ ፍራንስ ቃሊልና ክንሪኦ የብልናን ምናልባት ናይ ኮንዲሽን ጉዳይ ክኸውን ይኽእል ቁሩብ ድኻም ክህልዎ ይኽእል ይኸውን ጽባሕ ክዕርፍ እዮም ቀፂሉ እውን ናይ ክሮኖሜትር ውድድር ደግሞ ተኻይድሎ ስለዚ በዚ ተዛማዲ ሪከቨር ገይሩ ብብቕዓት ከም ዝምለስ ኣይንጠራጥርን ኩሉ ይስምዑ እዮም ይኹን ዳንበር ቢንያም ግርማይ ሓዝውን ጽባሕውን ዝሓለፈውን ዝኾነ ብጅግንነት ውድድራት ፈጺሙ ምክንያቱ ድማ ፊሊፕሰን ንባዕሉን ቀሲሉ እዩ ተበራቢሩ ምክንያቱ ንሶም ኣብዚ ሰዓት ናይ ነጥብን ናይ ርእስን ጨዋታ ስለ ዝጫወት ዘለው ስለዚ ንቢኒ ሞራልና ኣቦ ነዚ ቱር ደ ፍራንስ ብተገዳስነት ከመርኢ ዝገበረ በዓል ሞያ ምክብባዕሙን ኣድዩ ኣገዳሲ እዩ ምክንያቱ ኣፍሪካ ቱር ደ ፍራንስ ታዩ ስለ ቱር ደ ፍራንስ ኣፍልጦ ዘይነበረና ግን በቲ ሓደ ጅግና ቢንያም ግርማይ ግን ቱር ደ ፍራንስ ታዩ እቲ ብዓይነት ስፖርት እውን ክንፈልጥ እውን ሓደ ዓዊ ፍልጠት ኣእምሮና ዘርእልና ጅግና ተቀዳዳማ እዩ ብዘለኹኑ ክንሕግዞ ይግበአና ማለት እዩ ስለዚ ቢንያም ግርማይ ኣብ ዝሓለፉ መድረኻት ብዝገበሮ ኣዚና ሕጉሳትና ኣዚናውን ብዕጉባትና ስለዚ ብዝኾነ ይኹን ኣጋጣሚ ንቢንያም ግርማይ ኣጆኻ ዝብል ሓቦ ክነስንቆሉ ድማ ይግባእ ክቡራት ተዓዘብትና ንሎሚ ሕዛብ መፀና ብዘናለም ኣንተ ውፅኢት እሞ ስለዚ ተኸታተልኩምና ካብ ልብና